هنا نحط هنا دونك هذه باش نحطوها الومي، هذه ايتانت وهذه ايتانت. يقول قائل الليد 1 هذه سين ليد روج ولا اورانجي ولا فيرت؟ ها نطبق من هنا اش قال لي هو في الديسكريبسيون؟ قال لك كي تبدا الباتمون بار مينوت ما بين 40 و 80 هنا الديود اللي تشحن سي الديود فيرت هكا ولا؟ شوفوا هنا هاكا عندنا بين 40 و 80 انا الديود اللي شعلت ليد 1 معناتها هذيك لا ديود هنا نحطوا كولور لا ديود كولور فيرت. اوكي باهي نتعداو الكا الثاني تاع واش ناخذ ان دوزيام كا. لو دوزيام كا يو 2 بين محصوره بين هنا هكا ديجا من التابلو اللي قبلها من 1.7 et 2.8 فولت. ناخذ فالور محصوره بين 1.7 و 2.8 فولت. ناخذ باغ اكزومبل 2 فولت. ها بون فاس خدمنا اللي عندنا خلينا بينا يو 2 ما عادش 3 فولت غادي توا قلنا باش ناخذ اون فالور دو محصوره بين 1.7 و 2.8 2 فولت باغ اكزومبل. اوكي باهي معناتها 2 فولت هذيك باش نلقاو هنا 2 فولت هنا 2 فولت وهنا 2 فولت. باهي نشوفو هنا لا طونسيون اللي على البلوس كيف ني بارابور لا طونسيون على الموا. الطونسيون على البلوس هنا اصغر من الطونسيون على الموا. معناتها الموا اليو اس 2 ما تاخوش بلوس في سات تاخذ موان في سات. الموان في سات تاعنا هي شنيا؟ الموان في سات تاعنا هي زي 0 فولت. دونك هنا هيك باش تاخذ 0 فولت. اوكي باهي نشوفو لو ديزيام امبليفيكاتور عندنا هذه البوتونسيال نتاعها 2 فولت. البوتونسيال على الموا اللي هو بيدو يو بي هنا قداش يو بي هذايا؟ يو بي هي 1.59 فولت هكا ولا؟ دونك 1.59 فولت التونسيون على البلوس اكبر من التونسيون على الموا. يو اس 2 باش تاخذ يو اس 3 باش تاخذ بلوس 5 فولت. اخر توا امبلي التونسيون على البلوس هنا 1.59 فولت اقل من التونسيون على الموا اللي هي 2 فولت. دونك كيف هذا باش تاخذ 0 فولت. دونك اش عندنا هنا؟ 0 5 0. انا الديود باش تشعل كي نجي نشوف هنا الديود الاولى هكا بين 0 و 0 دونك ما تشعلش. الديود الثاني بين 5 وعندها الكاتود تاعها في الزيرو دونك هذه باش تخدم. الديود الثالثه ما نخدمش هنا. دونك باش نحط هنا عندي هنا قلنا 0 5 0 لا ديام ليد هي اللي باش تشحن. كي نجي نشوف هنا قداش لي باتمون بار مينوت ما بين 80 و 160. وقال هنا في التابلو اللي قبله هذاك الكل قال لنا اذا كان الباتمون ما بين 80 و 160 راهي اون ديود اورانجي كي فا سالومي. باهي نتعدى هنا ديود اورانجي. دونك هيك باش تكون كان ديود اورانجي هيك الديود الثانيه هي اللي باش تشعل. دونك نحطو كولور اورانجي. باهي اخر فالورات هنا عندنا لي فالور اللي خدمناهم توا هيكم. توا الباتمون بار مينوت محصوره بين 160 و 240. دونك لا طونسيون يو 2 باش تكون محصوره بين 1.2 و 1.7 1.7 فولت. ناخذ توا دي فالور محصورين بين 1.2 و 1.7. ونعاود نثبتو من جديد. دونك ناخذ دي فالور ستريكتومون سوبيريور à 1.2 و inférieur égal à 1.7. ناخذ une valeur دونك ان اكزومبل 1.5 فولت. دونك 1.5 فولت هذاك باش يكون هنا واش تكون 1.5 فولت هنا واش تكون 1.5 فولت في بطبيعة الحال في التونسيون في البوتنسيال هذاك على البور الانفرسوس. نبدا هنا الامبليفيكاتور الاولاني هذا طونسيون على البلوس اقل من طونسيون على الموا. دونك يو اس 2 باش تاخذ موان في سات اللي هي 0 فولت. الطونسيون على البلوس هذا هنا الطونسيون على الموا ما نساوش اللي هو بيدو هنا هو 1.59 فولت. دونك هنا اصغر هذا باش تاخذ 0 فولت. شوف الطونسيون على البلوس هذا اللي هو 1.59 اكبر من 1.5. دونك هنا باش تاخذ هذه هي باش تاخذ 5 فولت. دونك هنا هذا باش ياخذ 0 0 هذه 5. دونك هنا حسب التابلو هذايا الديود الثالثه باش تشعل قال لك كي تبدا الباتمون بار مينوت ما بين 160 و 240 سي ديود روج. دونك على فان هنا باش تلقاو اون ديود روج هنا.
دونك هنا قلنا هذيك 0 هذه 0 هذه 1. دونك هنا كولور قداش عندنا لي طونسيون قلنا 0 0 هذوما 5 فولت. لي ديود اللي ما يشعلوش هما الأولى والثانية. الثالثة اللي تمشي دونك هنا سي اون ديود روج. اوكي باهي. Donc on passe à un circuit de mise en forme. Ah oui, comme l'oled. Donc on a cherché le circuit de mise en forme. Le schéma structurel du circuit de mise en forme est présenté par la figure suivante. Les amplificateurs sont polarisés entre plus VC, il y a plus V7 plus 15 volts, moins VC, il y a moins V7 qui est égal à moins 15 volts. Bon, on a un circuit derrière. L'amplificateur A5. Quel est le mode de fonctionnement de l'amplificateur? Je on a régime saturé, pardon, régime linéaire. Allez, régime linéaire. Car la sortie elle est connectée à la borne inverseuse. Donc car la sortie est connectée à la borne inverseuse. Exprimer le courant I. La deuxième question, exprimer le courant I en fonction de U2, E et R. Donc, on a l'expression هذه نحطوا les tensions au bord de chaque résistance. نبداو هذا le courant I هنا. هذه quelle tension? هذه la tension RI. Les amplificateurs internes sont des amplificateurs parfaits. Le courant I- ou I+, هذوما هنا sont nuls كالعادة. نفس الكورون هذاك هو بيدو شحال ريزيستانس هذه سي اون ريزيستانس RI. اوكي باهي. دونك بعد شحال عندنا ان دوزيام كورون اللي هو هنا الفالور نتاعو 2I. اون فا شونجي لا كولور هنا باش هذايا 2RI. هذايا 2I معناتها مرتين قد الإي. راهو هذاك مش I2 تقرا 2I. باهي نفس الكورون هذاك هنا باش تعدل هذايا هو كيف زاد 2I. هذه لا تونسيون 2RI. Donc, on a exprimé le courant I en fonction de U2, E et R. Donc, on va appliquer automatiquement la loi d'Imai. شحال ناخذوا الماء هذايا كالعادة من الماس de la masse vers la masse. مش بالضرورة de la masse vers la masse معناتها من أي بوان نرجعوا لأي بوان. راهو هنا كونفونسيون نعملوها بيناتنا نخرجوا من الماس نرجعوا للماس. هنا نسميها اون ماي لا ماي اون. لا ماي اون هذايا اش تعطينا؟ تراه نبداو لا ماي اون. دونك تعطينا E moins 2RI. هاكا هذه E moins 2RI ونزيدوش نرجعو هنا moins 2RI مرة أخرى. دونك هنا كي تيقال 0 E moins 2RI moins 2RI égale 0 معناتها E moins 4RI égale à 0. C'est-à-dire E égale à 4RI. D'où le courant I égale à E sur 4R. Ok. Mais c'est bon. Donc هذا بالنسبة للكورون تاعنا. باهي on passe. C'est bon, on fait حتى question. Allez, on passe. Donc عندنا I الأولاني هذاك اللي هو donc E sur 4R. باهي. بون هاكا نرجع طبعا هنا بالنسبة للماي اون هذا نثبت مليح. هنا هذا في الماي هذا باهي. هنا شوف قال هنا en fonction de quoi? En fonction de U2, E et R. باهي احنا شقينا طبعا هنا I qui égale E sur 4R. باهي كي نرجعوا نتبعوا هنا الكيسيون هذا كما قال بالضبط هنا.
ماهيش en fonction de E R برك en fonction de U2 E et R. نجي نشوفوا دونك الماء هذه باش توصلنا كان en fonction de E et 4 R. خاطر هنا علاش هنا ما لقيناش en fonction de U2 خاطر تبعنا كان الماء هذه. دونك نزيدو نرجعوا هنا للماء نتاعنا الكيسيون نتاعنا هنا U2 en fonction de U2 E et R. دونك نشوف هنا انايا ما توصلنا ما بين U2 E et R. ناخذوا نحاولوا نخرجوا من الماس هذايا نتعداو على E عندنا ليستونس هذه باهي نوصلوا هنا نتعداو على الار هذه وبعد على الاي 2 هذه. اوكي دونك هذايا نسميه الماي باغ اكزومبل لا ماي 2. ترى نشوفوا لا ماي 2 اش تعطي ونشوفوا نلقاوهاش ان فونكسيون دو يو 2 او اي ار. ها نشوفوا لا ماي 2 ها يعطينا لا ماي 2 اش تعطي. لا ماي 2 بدينا من هنا هي او مشينا هكا موان 2 ار اي بلوس ار اي موان اي 2 égale 0. دونك او موان 2 ار اي بلوس ار اي موان اي 2 égale 0. نجيو نرجع هكا نحطوها. دونك هي قلنا او موان 2 ار اي موان ار اي موان اي 2 égale 0. اوكي هكا دونك ماي هي او موان 2 ار اي بلوس ار اي موان اي 2 égale موان اي 2 égale 0. دونك هنا بلوس ار اي. باهي اش تبقى لنا هنا؟ تبقى لنا او موان ار اي moins I2 égale à 0, ce qui va nous donner le courant I est égal à E moins I2 sur R. Donc, هذا le courant I en fonction de E و U2R. نشوف هنا اللي ما عملناهم ديما هنا. علاش حبينا نعمل هنا عملت ماي 1 هذا باش نوريكم هنا رانا نلتزموا بالكيسيون. خاطر نجم الواحد يجي يخدم اون تونسيون اون ماي 1 سيت فاسون لا لكن عندنا حاجه ناقصه في الكيسيون هنا. فما معناتها الدوني هذه مش ما لقيناهاش في الكورون هذا. هاك لقينا او سو 4 ار اور هو اش تعرف يو 2 سو يو 2 او ار. دونك هنا في الكيسيون ديجا عطانا الماي نتاعنا لازم يكون فيها كورون اي اون تونسيون يو 2 او لا تونسيون او لا ريزيستونس ار. انا كي نجي نحط هنا نبدا ديريكتومون هذيك الماي 1 اللي عملناها بقينا نخدم الماي لقيت الاي اون فونكسيون دو او و 4 ار. دونك لا تونسيون يو 2 مش موجود. واضح معناتها هنا ديما نحاولوا ما نبعدوش على الكيسيون نتاعنا. الكيسيون اللي يعطينا كيسيون هنا نجموا تو هذا نجموا نوصلوا نعاودوا نوتر ماي ونعوضوا باش نلقاو اون فونكسيون دو يو 2 ار. معناتها ديما نحاولوا نسهلوا الحكايه. تلقى ماي فيها لو كورون اي و يو 2 و او و ار. ما قلنا هنا الطريق فيه الاو ومعها الار لوج عليهم انت حط تحتهم دي بوان هكا. عندك او هنا عندي ار هذايا وعندي ار هذايا وعندي لا تونسيون يو 2. معناتها اوتوماتيكمون راك باش تخدم في السيركوي هذا مش في السيركوي هذا. معناتها تو صحيح السيركوي هذا نجم يوصلك تخليها وتعمل اون دوزيام ماي هكا وتعوض وتلقى. احنا ديما نحاولوا نسهلوها الحكايه ما نعملوش مرتين. معناتها خدمتين نخدموهاش في خدمه. معناتها خدمه برك نخدموهاش مرتين ديريكتومون نحاولوا نلقاو ريبونس الماي الاولى هكا نقولوا اون فونكسيون دو يو 2 او اي ار. باهي واضح. معناتها هنا الماي هذه هنا ما نحاولوش نخدموا بها توا خاطر مش توصلنا ديريكتومون للريزلتا اش حاجنا بها. نحاول نخدموا الماي 2 هذه اللي هي او هكا لقينا ليكسبريسيون تاع الكورون تاعنا حسب ما يحب هو اون فونكسيون دو او يو 2 ار. تعال نشوفوا الاخرى هاي اكسبريمي لو كورون اي اون فونكسيون دو يو 5 ار. تعال نرجعوا للسيركوي نتاعنا اكسبريمي اي اون فونكسيون دو يو 5 ار. وينو اي هنا اون فونكسيون دو يو 5 ار. تعال كيما قلت لكم قبيل نحطوا كي لي بوان تاع اش يحبوا هنا. قال لك اون فونكسيون دو هاكي اون فونكسيون دو يو 5 هاي en fonction de R. هاي فماشي. دونك هنا قال لك اي ان فونكسيون دو يو 5 ار. هكا عندنا اليو 5 وعندنا الار وعندنا الكورون اي. باهي نحاول ديما ما نبعدش على اللي قال عليه. هكا عندنا يو 5 و ار اي. دونك وين باش نمشي؟ نحاول ما نرجعش للتونسيون يو 2 هذي. باهي نحاول كيف ما نرجعش للتونسيون او هذي. هاو هنا من الماس الديبار نتاعك ماس تمشي على ريستونس ار تتعدى بالتونسيون في دي اللي هي صفر هنا في ريجيم لينيير قلنا ونوصل الماس هذي. دونك هنا الماي نتاعنا اش تكون ترى؟ الماي نتاعنا باش تكون هاكا ديبار يو 5 نمشيو على الار نتعداو هذايا فير
vers la masse. هذه نسميها une maille 3. اش تعطينا maille 3؟ تعطينا U5 plus RI moins 2 RI égale à 0. Donc هنا باش تبقوا هذيك قلنا U5 هذه la maille 3 اش تعطينا U5 B plus 2 RI plus هكا هنا U5 plus RI moins 2 RI égale à 0. U5 plus RI moins 2 RI égale à 0. معناتها U5 égale à moins RI. OK? Donc le courant I هكا égale U5 donc on a U5 moins RI égale à 0. Donc U5 moins RI égale à 0. شاتينا هذايا يعطينا I égale à U5 sur R. B. شوف قال لك انا déduire U5 en fonction de U2. Bon, هنا déduire U5 en fonction de U2 كيش نعرفوا sachant que E égale à 1,5 فولت. ما لقيناش تو عندنا deux courants. Le courant هذا والcourant هذا qui sont les mêmes بطبيعة الحال. Donc نعمل une égalité. مادام قال لي déduire معناتها راني عندي هالي les deux expressions تاع لي courants هذم نحاول نحطهم donc en égalité باش نلقى l'équation تاعي. هاي نحط donc l'équation هذه égale à cette équation. Donc نقولوا E moins U2 divisé par R égale U5 divisé par R. On simplifie par R. Je me la tension U2 égale U5, pardon. Donc, on a U5 qui est égal à E moins U2 qui est égal à 1,5 avec la valeur de E moins U2. Donc, avec l'expression de U5 quelle est la fonction de ce montage. Donc le montage interne donc deux tensions c'est un montage soustracteur. C'est un soustracteur. OK. Bon, تعدل الباج اللي بعدها. Donc le dernier amplificateur هذايا قال لك le régime de fonctionnement de cet amplificateur كالعادة c'est un ampli. Donc c'est un amplificateur qui fonctionne en régime saturé. علاش en régime saturé? Car la sortie est connectée à la borne non inverseuse. OK. هاكا عندنا السورتي مربوطة في البورن non inverseuse هذي. باهي. Exprimer VD en fonction de U5, U6, R12 et R13. Donc on va exprimer VD et des tensions, la définition de potentiel VD en fonction de U5, U6, R12 et R13. Bon, comme on a VD égale à combien hier? Et la tension V plus moins la tension V moins. Bon, on a la tension V moins, elle est égale à combien? D'après le montage, V moins égale à 0. Donc automatiquement on a VD égale à l'expression de V plus. Ben, نحط لي كورون نتاعنا باش نطلعوا توا هنا الفي دي نتاعنا. دونك عندنا الكورون هذايا لو بريمي كورون نسميه هنا كورون اي كيما حبينا مادام ما عطانيش كورون. نفس الكورون هذاك قلنا باش تعدى ريستونس هذه. اوكي دونك هذاك هو بيدو اي. La tension au bord de cette résistance est R12 fois I. La tension au bord de cette résistance est R13 fois I. Mais هنا توا قداش الماي نجم نعملو باش نطلعو لا طونسيون في دي؟ نورمالمون قداش الماي باش نعملو دو ماي. هذه لا ماي اون
une deuxième maille من الماس هذايا للماس هذي باش نلقاو l'expression de VD. Ben, on commence. Donc la maille 1 je تعطينا U5 moins R12 fois I moins VD égale à 0. C'est-à-dire هنا هيك la première maille شطاتنا خليها كيما هكايا. La deuxième maille نشوفوا U6 plus R13 fois I moins VD égale à 0. C'est bon. Donc هنا نحاول نلقاو VD. بون نورمالمون يقول قايل نعوضو كورون اي هنا نلقاو بعد نعوضو هنا. دونك فما ميثود خير شنو نعملو هنا نجمعو لي دو زيكواسيون هادو ليكواسيون 1 بلس ليكواسيون 2 بور إليميني لو كورون اي. دونك شنو نعمل هنا باش يولي عندي هنا موان زي وهنا بلس اي. J'ai multiplié toute cette équation par 1 sur R12 والليكواسيون هذه كاملة je vais la multiplier par 1 sur R13 ونعملو السوم. دونك هنا فايزة لا سوم هايكا دونك أنا قلنا هذه كنا نضربوها في 1 sur R12 plus 1 sur R13 fois ذا. نعاود هنا اش نلقاو U5 sur R12 moins I خاطر عندي R12 sur R12 تنحى moins VD sur R12 نجمعها تو plus U6 sur R13 plus I moins VD sur R13 égale à 0. دونك هنا عندنا الكورون هذاك باش تنحى كورون اي من هنا باش تنحى واي من هنا باش تنحى. اش نلقاو هنا دونك U5 sur R12 plus U6 sur R13 égale تو VD بيجي هنا وهذا بيجي هنا شو لي بوزيتيف معناتها عندي VD sur R12 plus VD sur R13 شنو اللي عندي دونك هنا VD facteur de 1 sur R12 plus 1 sur R13. هنا نعمل دوميناتور كومان في هذم تولي عندنا R13 fois U5 plus R12 fois U6 sur R12 plus R13 égale VD facteur de R12 plus R13 sur fois sur R12 fois R13. Et on simplifie par R12 R13 maintenant R12 R13 maintenant. نلقاو ال VD égale R13 U5 plus R12 U6 sur R12 plus R13. Donc هذه l'expression تاع la tension VD اللي حاجتنا بها. Ok. Bon. Donc calculer les valeurs des deux seuils de basculement. On chauffe les deux valeurs de seuil de basculement UH et UB. UH et UB. دونك كيفاش كنكلو هنا قلنا كي العاده ناخذ لي دو كام تاعنا. دونك هاش نعاود نذكروا صاحب لا تونسيون في دي. لا تونسيون في دي نتاعنا اللي لقيناها توا في دي ايكال R13 fois U5 plus R12 fois U6 sur divisé par R13 plus R12. هنا donc on va prendre les deux cas تاعنا pour les calculer. donc هنا باش ناخذ اول كا VD بوزيتيف نحطو VD بوزيتيف باش نعوض السورتي نتاعنا. السورتي نتاعنا هي لا تونسيون. دونك لا تونسيون هذيك باش نعوضوها بلس في سات. دونك باش ناخذو VD بوزيتيف باش نعوضو لا تونسيون U6 اللي هي لا تونسيون سورتي منا باش نعوضوها بلس 15 فولت. دونك نلقاو هكا. دونك هنا R13 U5 plus R12 fois 15 sur R13 plus R12 strictement positif. Ce qui va nous donner U5
strictement supérieur à moins 15 R12 divisé par R13. اوكي من بعد الكالكول نتاعنا كي نعوضوا باللي فالور نتاعنا نلقاو هذايا نلقاو موان 1 فولت. دونك هذا سي لو سوي با في بي. شي عملنا السوي با هذايا il va basculer la sortie de plus V7 vers moins V7. اوكي نفس الخدمه نخدموها بور في دي نيجاتيف نلقاو اللي عندنا هنا U5 نلقاوها inférieur à 1 فولت. السوي هذا اللي هو U seuil O qui va basculer la sortie de moins V7 vers plus V7. Donc les deux seuils نتاعنا هنا عندي 1 volt ou moins 1 volt. Bon, على calculer ou la tracer ci-dessous la caractéristique transfert ici en fonction de U5. Bon, on a transfert caractéristique mais je vais شحال نوضحوا هنا. باهي نحطوا هنا plus clair. Donc, la tension U6, c'est la tension sortie, et la tension U5, c'est la tension d'entrée. On sait les deux seuils de basculement interne, 1 volt, on a moins 1 volt. Qui va changer le traçage interne. Je crois que le seuil O, il va basculer la sortie de moins V7 vers plus V7. Ok, le seuil bas, il va basculer la sortie de plus V7 vers moins V7. Ben, كيفاش نوصلوا هنا قلنا السي او هذايا منين جاي الفلاش هذايا ديما السي او يجي من سونس كرواسون نتاع التونسيون دونتري il va suivre l'évolution de la tension d'entrée. Donc tant que la tension d'entrée كروا هكا قاعده تكبر دونك معناتها السونس هذايا تمشي تطلع la tension sortie est égale à moins V7 كي تكون la tension d'entrée égale à 1 volt كي تاخذ الفالور هذه السورتي يصيرها elle va basculer vers plus 5 vers plus V7. Ok, dans le sens croissant. Et lorsque U5 décroît, U5 تبدا هابطة طايحة معناتها donc la sortie نتاعنا elle va être égale à plus V7 وقت اللي l'entrée تاخد قدها égale à 1 égale à moins 1 volt elle va basculer plus V7 vers moins V7. Ok, donc هنا قلنا السونس croissant نتاع tension sortie dans les flèches dans les tensions sorties, ils vont suivre, donc elles vont suivre, pardon, l'évolution de la tension d'entrée. Lorsque la tension d'entrée décroît, la tension sortie, elle va suivre l'évolution de la tension d'entrée dans le sens décroissant. On aura le basculement de plus V7 à moins V7, c'est la tension d'entrée moins 1 volt. Il y a le seuil bas. Voilà. Bon, on s'attend on a une petite courbe avec la tension هذا le seuil haut وهذا le seuil bas. Donc هذا السeuil haut وهذا السeuil bas. نتراسيو هنا نلقاو دونك لي انترسيكسيون نتاعنا. بيان سور مش الكل باش نخدمو عليهم لي انترسيكسيون. بون شقولنا هنا وقت اللي تبدا لا تونسيون دونتري ديكرواسونت هاي ديكرواسونت نرجع هنا وقت اللي لا تونسيون دونتري تبدا ديكرواسونت دونك لا تونسيون سورتي باش تكون بلوس في 7. وقتاش تقلب لا تونسيون دو سورتي وقت اللي لا تونسيون دونتري سوات ايكال موان 1 فولت. دونك هنا هكا tant que la tension d'entrée est décroissante la tension sortie est égale à plus V7. وقت اللي la tension d'entrée تاخذت معناتها la valeur VB on aura le basculement de la tension sortie de plus V7 vers moins V7 هكا. Bon, وتقعد في moins V7 on cherche à trouver VO. تعاود تطلع من جديد لازم نعاود نلقاو لو سوي او هذا اوكي دونك كون moins V7 pardon تطلع البلوس في 7 ومن بعد تعاود تقعد بلوس في 7 غادي jusqu'au haut
حتى يكشي نعاودوا لا طونسيون دونتري تعاود تخلط مره اخرى الفي با. معناتها هنا هذا البوان هذا ما نخدموش عليهم راه. معناتها احنا هنا لا طونسيون سورتي elle a basculé de la tension moins V7 vers la tension plus V7 وقت اللي خلطنا السي او. دونك هنا سايي ما عادش نخدموا لي بوان هذا نلوجوا على السي با. دونك هنا السي با وين السي با هنا هكا elle est égale à plus V7 tant que ما خلطناش السي با اللي هو هذا. هنا السي با هذايا وقت السورتي باش تقلب تولي موان في 7 وتقعد في الموان في 7 تلوجوا على السي او مرة أخرى. هاو هذايا تو السي او. السي او هذايا عندي le basculement de la tension sortie de moins V7 à plus V7. نعاودو دونك هنا مادام خدانا من السي او نعاودو نتبعو لين التونسيون sortie تخلط مرة أخرى السي با اللي هو هذا. دونك في اس égale plus V7 ومن بعد وين تولي موان V7 في البوان هذايا تولي موان V7 ابري نلوجو على السي او مرة أخرى. دونك هنا ما عادش عندنا حتى سي با. هنا عندي كان سي او هنا فماش سي با اخر. دونك باش تقعد في بلوس في 7. دونك شوف التونسيون هذه لا تونسيون دو سورتي باش تتبع ليفولوسيون دو لا تونسيون دونتري. طونك لا تونسيون دونتري est décroissante هاك لا تونسيون دونتري décroissante. هنا لا تونسيون سورتي باش تكون ايكال بلوس 15 فولت. وقت اللي لا تونسيون دونتري تكون ايكال دونك موان 1 فولت on aura le basculement de plus V7 vers moins V7. ومن بعد دونك وقتاش تعاود تقلب من موان لبلوس كي تعاود التونسيون دونتري مرة أخرى تمس في تكون ايكال في او. هاك هنا مالغري عندنا انترسيكسيون donc avec le seuil bas. Donc avec ما عادش نخدموا عليه خاطر ديجا هبط التونسيون sortie par rapport au seuil bas. Donc elle est décroissante la tension de sortie est égale plus V7 تتقلب وقت توصل la tension d'entrée égale à moins égale au seuil bas. donc تقلب moins V7 ترجع تقلب مرة أخرى moins le plus V7 وقت اللي نعاودو نمسو وتعاود la tension d'entrée égale au seuil haut. دونك كيف نقعدو هكاك هنا في البلوس في 7 طونكو التونسيون دونتري ما عاودتش لقات الفالور الاخرى نتاع الفي با. هنا لقينا في بي. دونك تعاود تقلب المون في 7 تقعد في المون في 7 الشيرش توا اول سي او يعرضها هنا. اول سي او تعاود تقلب. دونك هنا تقعد في السي او الشيرش وسي با اول سي با يعرضها. هذا ديجا لو سي با. دونك نعاود تقلب دونك صرتي هنا للمون في 7. دونك نشيرش لو ديرني بوان هنا تاع السي او هذايا قلبت لي في 7 ما عادش عندنا حتى بوان اخر دو باسكولمون. دونك هذاك هو لا تونسيون في اس ولا لا تونسيون دو سورتي. هنا هذه لا سورتي نتاع الامبليفيكاتور نتاعنا. سي بون ولاد يعطيكم الصحة. هذا هو بالنسبة اليوم الابليكاسيون اللي عندنا تلقاها معناتها تلقاها الكوريجي نتاعها ان شاء الله في الجروب تاع جروب فيسبوك المربي اي ليرنينغ. تلقاو كوريجي معناتها بيان ديتايي وواضح خير من الكتيبه مانيش كريت هذايا. هاكا اون بريمير فيديو اليوم ان شاء الله تكون عجبتكم. ان شاء الله نحاولوا نحسنوا احنا في الكاليتي اللي عندنا وان شاء الله تعجبكم. دونك السيت نتاعنا باش نعملوه جديد هذا المربي اي ليرنينغ وان شاء الله نكونوا عند حسن الظن بالنسبه لكم انتم. وميرسي وابيانتو.